lamiga aje anu shekten tashben Chumay komay ki on na. bu anase gazala kay trek cheri grane basya jekra Bismillahirrahmanirrahim male rare sayare sospashanet birgarer khe sudate jage gini or dish bayak sos ese sudatar pashanet ain jekzali karkamuch se jote yani samute duri duriur yain kokok thoja e tarikaj ain asenu ras ani chume ani mukhtalif ani barur samute milyuk the chalbuji shamat rinot khorak den so san pashiget ki khiri ani chume tom e khorak kar the वही इंसान हत जो कि ओ तोम लफून ठनन तो अने जेक जली अनि के छुमहन अनि नो कमक ख्याल छुबीगे तो ऐनो मजागा उन्स पैदा बन मोहब्बत पैदा बन बस अनेक तरीकाच अगर इंसान होगा कमक हेष्टी यस ख्याल छुबीगे तो ऐस तो लाजमी मोहब्बत थे अनि बारुर तोम शुदार गिनी तोम गोटे एगिनी जाहिरिन काया सूर्यपुर बन अलबयन कमक थुर बदरु यात तो जगजले असे ककास रेगो आन वे यानी छुमुट अदे टोक बई जोचट बटके ये तो सही अठियो जो के सही रोशनी हिन के सही नज़र हिन के नज़र सही मतलब कमज़ोर न भाई और चुने चिक भी तय छाल बलोगा सोस पाशनत अरे बड़ा बड़ा यानी किक बन रहे अनिनो जो बचत हो के कार थे रिनोट सेहत दो के खुदाई नेचर खुदाई कुदरत करीब गिनी ट्रगैयत तो रिनो मजाबुद सहलायती पैदा बेन अन बिरगलर असे अनुरास मिल्यूक थे फतुबत सोस पाशनत नुस आनी की पई छुमग केरन सोस खेल थानत शोक छुबियनत एस वही अन खेल गथोक बानत जगजली सोस आन पशीगत येवाता आने से यानी ममादन से दिस दिशोर डंडी गिनी छुमलामुन से दार पदरहन एनो ए इस्पा मोरे निनो की ओ इस्पा ओशोंगर कोंडोन कका जे कान जे चलबुजी जो की मोबाइल है गिनी टोंगा तो जे है नो जारी द एक से खिरी टू को उठिया थे जे एक थे नो हाय ने कुछ डॉक्टर ने कुछ टके पास नो ना खुदाई मखलूक को मजाए खूबसूरत मखलूक टोट छुमे and not come tiki via mohla अच्छा tiki come fal thing to tiki ava and tiki sage jek thing to go ga dina tharin haywan to ten jek wait to paise ye to pashiga aje ava ya allah ana hen tiki kamal अच्छा जे के गिलित पले मजाहन ने अनि शोक छुबियन अनि छुमो अनि जे maseram ne ke garo trot छुमो दुना ते स्पा छुमो खोई की शोक हन तो bir galat होय बस bir galat होय अदान ने एक जो रिगे सिलसिला खिन दुना ते निजारस फिश फाबिसने तो शेखन रापर ट्रोट को साइज रवादत ओ साइज ट्रोट लाइन लईजन जने तो आराम से अकोटे की फिशिंग थे अच्छा अकेला तुम हाथ की फिशिंग थोत राट की थोत या जाली की थोत ने तो थेन ट्रगे ने मस्त ट्रगे के कसम वे रू मस्त बुआन ट्रगे या दो ट्रगे वाटा ट्रगे हाय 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 नु बेग ताम थरे ना अनिस अजी टिकी टुप देना अनिस है ने पैगाम देना अच्छा पैगाम देना अल वही जिंदगी हाय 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 शहीर पर आते अच्छा वही जिंदगी वही गंदा नहीं था करेगा वही गंदा थी तो न बेबे न मुत मखलूक पे कोई के बर्बाद नु जगते नानु हतेर का वानन जगे आइन अदे थी एस तो आइन वे तो टीकी हतेर की निकच हर तलब तो गिटवान जान टीकी लब तो गिटवान तो नी एक मतलब इंसान उसे ड्रॉप दो अगुए रे ये देखो अदे थे अगुए ठन थे एक जले सो शेर व शायरी थी तो एक को ताजवान ने सुटरान ने ए तरीका अनुराटेगा बड़े बड़े पार उस्ताद है बहन तो अनि उस्ताद सुकी दे लम तुट पशरमुस तो तन अनु अदे थे अनु लमीगा आइए ये अदे थे के नु अदानु अदे खाली ये दगा ये गवा है ये तनु गलवे तो बड़ू छुमुक लामे जे थे तन वाला मेगु नो तक लोक लोक अटे तो तेन आइन लामम जके मत देला जा अनु दे तो नु अने ओसा लोक अदे से शूट खिरी पुरोटे मेगोला वाह चोपना अटरे लाव शरीर खंड अदाने अदो रटे तने डंडी कम गदो रटे ये तक ये अदे तक अटला अटे कूले लाजे नाय बोले थे ए थी
یہ شوق پیدا کرانو بشر راتو جناب بہترین انوائرمنٹ ہے انو علاقہ مجھے ماشاء اللہ تن ٹراؤٹ فش ان صحیح کرا علاقہ جو جگ پانن انئی برگل مجا نائو ایک انوائرمنٹ ایک اسوڑ لیل بلون سباٹ آئل بھائی نسیم کاکو کا ڈاکٹر صاحب نیتو کا مس ہے آنی شکار تھی اس بہت مزہ ہوا تو بہت مزہ ہوا تو تو آنی جگڑ ویو کے واجی اچھا جگڑ ویو کہ آئل بھائی شکار تھے کے واجی تو مہد کی شکار تھے مشت ٹراؤٹ شمی تکلو می ہری گئے تو مزہ آئی نہیں ہنی جو ہے نا پالو کر رہے ہیں نا راست بس لوگوں کو ہاں ہاتھ میں تو نہیں اٹے راستے راستے ہاں بس شر صاحب ایسے قاری صاحب آنوت آن تس ماشاء اللہ جگ سے انسانی اونین نے تو تس نے نی چھما اونی گنو نے جیک تشپٹو ایک تس تھگانو آن انی چھما کیاک نینو وزن ہن اور انینوٹ چل بجی شامٹ دزو کے ٹائمر خوراک کھیرنو انو جیک تھ خیال تھنو جیک زلی ماس توم چھال بالو نی نے تھو نی نو کمک چگا تھت بسم اللہ الرحمن الرحیم میں محترم ڈاکٹر صاحب ہن سو اسو کا چانا سے لائے ما شکر گزار ہنوس تو بوٹی میں پہلا اسو کا کھیرانا باری پاشی کینے چھپے نا باری کینے تو ایسے مجا بس پیسن اکی پالے کھلس اچھا کم از کم 80 چھمو پالے کھلسن ہاں اسو کا 110 اصل باقی ہے مطلب نے بھی نہیں جو چھمنے نہیں کہ تھے بس رونا سے با سونا تھا نا سر تو اے اصل باقی 80 چھمو بس پالے کھلے خوری باڑے ہا کے اصل اے انا باری ہوئی ہے اچھا چونے کھیرا باڑی اور ہن مطلب آن کے بھی نے بس تھے تقریباً 3000 دانے بھی ہے صحیح تو کھیرات اندازاً محرام ہے 30000 ایک بین ماشاء اللہ ماشاء اللہ مطلب ان کانٹیننٹ کے سر نہیں صحیح انا باری اور اسو کج مال اصل سر کم از کم 1500 کے جی کینے 1500 کے جی جو مطلب بس گاٹ دیتے نا ٹائم فت بلن کم از کم 400-500 کے جی ماشاء اللہ یعنی جگ بدوانن ریسر سر بس اسے انی اسے ری ادر کے سے لیلنیش با اسلام آباد جوانن پنڈی جوانن کراچی جوانن ٹورسٹ لاوان لیکن اجو موسم سے ساتھ نہ دو اچھا ایک دیزی وہ بل اور انا بارو کے ہن سر مست چھ مبارک چگر مست صحیح تو انا بارو اسو کے انا ٹائم کے ہن تو 400 دانے ہن اچھا ٹھیک ہے نے صحیح تو مطلب آ بارو تو ریاس انا بارو ریاس کھیرا باری اسے خالی ہیں تو کھیرا بارو کامال بھی سر انا بار انی بڑے بل نو زکج انی آ ٹرانسفر بوجن انا کھیر ما جا انا بار خالی بھی کینے آ تو بعد بڑے بے گاٹے قابل بل تو اسے سامنے وای اور اسے کیشن بھائی باری پارا ہیں سر اچھا سنے ایسے سر سبیرو انو کچ وتت ایسٹ ولا آل کچ وت ان بابا بستن رے نہ ترے تن اکی وایو سامنا فرنٹ رو گالوں کے کہ بیرو ہن بیرے نا ج ڈوری بن کے تو موٹو ڈوری ہے کینیا ابھی سوچی برابر بھی انو سوچی انو سوچی برابر انی کاک 4 کلو ہے نا نہیں سر باقی ایک ہن 3.5-4 بھائی باقی 1.5 کلو 2 کلو اچھا او مطلب اور پھل تھے ادرو تو لموگلا میں نا ریسر جی اولا سر اس تو کٹ تھے نا با ایسے خوشی بڑو راٹ کٹا ہوگی مطلب خوشی پایا سر سو کا اچھا ماشاءاللہ میں نے پایا موس کو چوم ہن تھے ہاں چوم ہن کے باپا یو ہلکا ہیں اچھا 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 ڈاکٹر صاحب بولنا انو ناظرین سوس پشیگت سوس ٹرکیگت سوس کنڈیگت اسی غلام عباس نسیم صاحب اسی عبدالبشیر بشر صاحب اسی قاری صاحب سے آن کے اس پاوک تھے سمٹے مورے مشوتھی گے میں کوشش گانے بین دشور گے مشٹ دشو ژھوٹ پشورے آل کیاگ مشٹار ہن ایگا سو مشوٹمس آل کے مشٹ جکھن اینو اروہیے مجا کیاگ اتھلار ہن ایگا ژھوٹ مشوٹمس انی مورے گنے بیر گلئی
فش فارم جو اجازت لکھمس نے نائی دی شکر نے مسٹر اونشک گنی سے خدمت حاضر بم ایاک بوسن تو میزبان انصار مدنی اجازت دا خدا حافظ.